يتسم توقيع مذكرات التفاهم المشتركة بين مصر والسنغال. Maintenant, nous témoignons la cérémonie de la signature des accords entre les deux mémorandums d'entente entre l'Égypte et le Sénégal. مذكرة تفاهم للتعاون في مجال الكهرباء والطاقة المتجددة بين وزارة الكهرباء والطاقة المتجددة بجمهورية مصر العربية ووزارة النفط والطاقة بجمهورية السنغال. Le mémorandum d'entente pour la coopération dans le domaine de l'énergie et de l'électricité et l'énergie renouvelable entre le ministère de l'électricité et l'énergie en République arabe d'Égypte et le ministère de pétrole et de l'énergie en République du Sénégal. يقوم بالتوقيع عن الجانب المصري الدكتور محمد شاكر وزير الكهرباء والطاقة المتجددة، وتقوم بالتوقيع عن الجانب السنغالي السيدة سوفي غلاديما وزيرة البترول والطاقة. Mémorandum d'entente signé de la partie égyptienne par le docteur Mohamed Cheker, le ministre de l'électricité et l'énergie renouvelable, et de la partie sénégalaise par madame Sophie Gladima, ministre du pétrole et de l'énergie. مذكرة تفاهم للتعاون في مجال الآثار بين المجلس الأعلى للآثار بجمهورية مصر العربية ومتحف الحضارات الأفريقية التابع لوزارة الثقافة بجمهورية السنغال. Mémorandum d'entente pour la coopération dans le domaine archéologique entre le Conseil supérieur de l'archéologie et les monuments en République arabe d'Égypte et le musée de civilisation africaine du ministère de culture en République sénégalaise. يقوم بالتوقيع عن الجانب المصري الدكتور خالد العناني وزير السياحة والآثار، وتقوم بالتوقيع عن الجانب السنغالي السيدة أيساتا تالسال وزيرة الشؤون الخارجية والسنغاليين بالخارج. Mémo signé de la partie égyptienne par Dr Khaled Lanani, le ministre de Tourisme et d'Archéologie, et Madame Aissata Talsal, ministre des Affaires étrangères et des Sénégalais à l'étranger.
مذكرة تفاهم للتعاون في المجال الثقافي بين وزارة الثقافة بجمهورية مصر العربية ووزارة الثقافة بجمهورية السنغال. تقوم بالتوقيع عن الجانب المصري الدكتورة إيناس عبد الدايم وزيرة الثقافة، وتقوم بالتوقيع من الجانب السنغالي السيدة أيساتا تالسال وزيرة الشؤون الخارجية والسنغاليين بالخارج. Mémorandum d'entente pour la coopération dans le domaine de la culture et justement entre les deux ministères de culture et de la partie égyptienne signera Dr Inès Abdeddaye, ministre de la culture, et de la partie sénégalaise Madame Aissata Talsal, ministre des Affaires étrangères et des Sénégalais à l'étranger. اتفاق تعاون بين حكومة جمهورية مصر العربية وحكومة جمهورية السنغال في مجال الرياضة. يقوم بالتوقيع من الجانب المصري السيد سامح شكري وزير الخارجية، وتقوم بالتوقيع عن الجانب السنغالي السيدة أيساتا تالسال وزيرة الشؤون الخارجية والسنغاليين بالخارج. Mémorandum d'entente entre les deux gouvernements, République arabe d'Égypte et le gouvernement du Sénégal dans le domaine du sport. La signature de la partie égyptienne sera par Monsieur le ministre Samer Chokri, ministre des Affaires étrangères, et de la partie sénégalaise par Madame Aissata Talsal, ministre des Affaires étrangères et des Sénégalais à l'étranger. اتفاق تعاون بين حكومة جمهورية مصر العربية وحكومة جمهورية السنغال للإعفاء المتبادل من التأشيرات لحاملي جوازات السفر الدبلوماسية ولمهمة. يقوم بالتوقيع عن الجانب المصري السيد سامح شكري وزير الخارجية، وتقوم بالتوقيع عن الجانب السنغالي السيدة أيساتا تالسال وزيرة الشؤون الخارجية والسنغاليين بالخارج. Accord de coopération entre les deux gouvernements, le gouvernement de la République arabe d'Égypte et le gouvernement de la République du Sénégal, pour l'exemption mutuelle de visa pour les détenteurs de passeports diplomatiques et de missions. De la partie égyptienne, signe M. Samer Chokri, le ministre des Affaires étrangères, et de la partie sénégalaise, signe Mme Aissata Talsal, ministre des Affaires étrangères et des Sénégalais à l'étranger.
مشاهدينا الكرام، مرحبا بكم في هذه التغطية الخاصة على شاشة التلفزيون المصري لهذه الزيارة الهامة التي يقوم بها الرئيس السنغالي ماكي سال إلى بلده الثاني مصر. علاقات وطيدة تربط ما بين مصر والسنغال على كافة الأصعدة، هذه العلاقات التي تضرب بجذورها في التاريخ على مدار أكثر من 60 عاما في مجالات عدة. بدأت باعتراف مصر باستقلال السنغال في عام 1960 وأيضا التمثيل الدبلوماسي الرسمي ما بين البلدين، وامتدت في عهد الرئيس السيسي بعلاقات استراتيجية ممتدة في كافة المجالات. كانت بداية من زيارة السيد الرئيس عبد الفتاح السيسي إلى العاصمة السنغالية داكار، والكثير من ملفات التعاون المشترك في المجالات الثقافية والتعليمية وأيضا الاقتصادية ما بين البلدين. يذكر أن مصر والسنغال تربطهما قواسم مشتركة سواء فيما يخص حركات الإصلاح الاقتصادي وبرامج الإصلاح الاقتصادي، أو فيما يخص أيضا التبادل التجاري ما بين البلدين ومكافحة الإرهاب والفكر المتطرف والكثير من القضايا محل الاهتمام المشترك ما بين الدولتين فيما يخص قضايا القارة الإفريقية بملفاتها المتعددة. سد النهضة أيضا سيكون حاضرا على هذه المباحثات الهامة ما بين رئيسين، سيد الرئيس عبد الفتاح السيسي ورئيس السنغالي ماكي سال، خاصة في ظل ترأس السنغال للرئاسة الحالية هذا العام للاتحاد الإفريقي. عدد من مذكرات التفاهم ما بين مصر والسنغال تم التوقيع عليها بمشاركة من الرئيسين عبد الفتاح السيسي والرئيس السنغالي ماكي سال وعدد من الوزراء المعنيين الذين قاموا بالتوقيع على هذه المذكرات الخاصة بالتفاهم سواء في مجال الطاقة والآثار والثقافة، وأيضا اتفاق تعاون في مجال الرياضة وآخر للإعفاء المتبادل لحاملي جوازات السفر الدبلوماسي والمهمات. كان السيد الرئيس عبد الفتاح السيسي قد استقبل بقصر الاتحادية صباح اليوم الرئيس السنغالي ماكي سال في مراسم استقبال رسمية، حيث تم عزف السلمين الوطنيين وتفقدا الرئيسان حرس الشرف. مصر تشارك سنويا في منتدى داكار الدولي حول السلم والأمن في إفريقيا، والذي أطلقه الرئيس السنغالي ماكي سال في عام 2014. دائما ما تأتي هذه المشاركة المصرية في إطار تدعيم أليات العمل العربي الإفريقي المشترك لمجابهة التحديات المختلفة التي تواجه القارة الإفريقية، ويبحث المنتدى دائما سبل مكافحة ظاهرة الإرهاب في القارة الإفريقية وإمكانات وضع استراتيجيات فاعلة للتصدي لهذه الظاهرة، وكذلك إرساء السلم في القارة، فضلا عن تبادل وجهات النظر بين مختلف الأطراف الإقليمية والدولية المعنية بقضايا السلم والأمن في القارة السمراء. أيضا مصر شاركت في القمة 15 للمنظمة الدولية للفرانكوفونية والتي انعقدت بالعاصمة السنغالية داكار في نوفمبر 2014، ثم جاءت الزيارة الهامة للسيد الرئيس عبد الفتاح السيسي في 2019 للسنغال، والتي استقبله خلالها ماكي سال الرئيس السنغالي، والتي أكدت عمق العلاقات التاريخية بين البلدين وأهمية وضرورة العمل المشترك على كافة الأصعدة وفي كافة المجالات. للمزيد من المتابعة حول هذه الزيارة التي يقوم بها الرئيس السنغالي ماكي سال إلى مصر، تنضم إلينا عبر الهاتف الأستاذة هند الضاوي الكاتبة الصحفية. أستاذة هند، أهلا بك يا فندم وبالمشاهدين. علاقات وطيدة ما بين مصر والسنغال ومجالات كافة يعني لشكل التعاون، ربما ما شهدناه اليوم من مذكرات للتفاهم في الطاقة، الآثار، الثقافة، وأيضا مذكرات للتعاون المشترك في الرياضة والإعفاء المتبادل لحاملي جوازات السفر الدبلوماسي والمهمة.
يعني أعتقد أن العلاقات ما بين مصر والسنغال يمكن أن تكون نموذج للتعاون ما بين الدول الإفريقية. هي علاقات رسمت أو شكلت التاريخ بين البلدين. كانت مصر حاضرة منذ استقلال السنغال، وكانت من أول الدول التي اعترفت باستقلال السنغال، بالإضافة أيضا إلى أن مصر في عهد الرئيس جمال عبد الناصر كان لها حضور قوي جدا داخل إفريقيا وساعدت الكثير من الدول. هذا ما رسم صورة قوية للتعاون والدعم المصري لأشقائها الأفارقة. جاء الرئيس عبد الفتاح السيسي إلى مصر في عام 2014 وأعطى أولوية في السياسات الخارجية المصرية لإفريقيا، وكان يؤمن بأن مصر لن تكون قوية إلا بقوة إفريقيا، وإفريقيا لن تكون قوية إلا بقوة مصر، وبالتالي أسس لمثل هذه العلاقات من خلال عقد الكثير من الاتفاقيات المشتركة، دعم كافة أشكال التعاون بين البلدين، بناء الكثير أو توقيع الكثير من مذكرات التفاهم لتكون نواة للتعاون الإفريقي المشترك، بالإضافة أيضا إلى أن السنغال يعني تؤمن بأن قوة الدولة المصرية لابد أن تكون في إفريقيا، بمعنى أن السنغال دولة مستقرة تسعى بإجراء الانتخابات وبالتنمية ومشروعات التنمية. جاءت مصر في العهد الحالي أو مع الرئيس الحالي بكثير من مشروعات التنمية، ما جعل السنغال يعني تسعى لكثير من الاتفاقيات لتستفيد بالخبرة المصرية، بالإضافة أيضا إلى نتائج هذا التعاون التي نراها في الأمم المتحدة، في الاتحاد الإفريقي، في منظمة التعاون الإسلامي، في تجمع الساحل والصحراء، بالإضافة إلى أن دول الساحل والصحراء الآن تتعرض لكثير من التحديات وانتشار الإرهاب مرة أخرى، وبالتالي التعاون بين مصر والسنغال هام جدا لمواجهة هذه التحديات. نعم. ولتأسيس مساحة مستقلة للقرار الإفريقي السياسي في هذه الظروف. نعم، تحدثتي عن محافل كثيرة تشارك فيها مصر والسنغال، ربما في الأمم المتحدة وأيضا في منظمة التعاون الإسلامي وأيضا المنظمات التي تخص الشق الاقتصادي، يعني فيما يخص التبادل التجاري والاقتصادي ما بين دول القارة الإفريقية مثل الكوميسا مثلا. عندما نتحدث عن هذه المشاركة الفاعلة في مجالات عدة وفي محافل دولية عدة وأيضا رئاسة السنغال للاتحاد الإفريقي هذا العام، ماذا تقولين؟ أقول أن يعني وجود تعاون ما بين دولة كبيرة يعني مصر لها بعد عربي مهم مع دولة إفريقية كالسنغال تترأس الاتحاد هذه الدورة، هذا ربما ينعكس إيجابا بشكل كبير على القضايا العربية الإفريقية ذات الاهتمام المشترك، وعلى رأسها طبعا قضايا الإرهاب والقضية الفلسطينية وغيرها من القضايا. نحن الآن نعيش عصر تقلص نفوذ الدول الكبرى في إفريقيا، هذا ما انعكس سلبا على كثير من الدول كما ذكرت في الساحل والصحراء. تعاون مثل الذي نراه الآن بين مصر والسنغال يمكن أن يقيم قوى موازية، ممكن أن نجد أن هناك الكثير من الدول الإفريقية التي تسعى للحاق بهذا التعاون لتتسع الدائرة وتكون قادرة على حفظ استقرار إفريقيا، على الاستفادة من الموارد الإفريقية التي تستغلها دول العالم للنهوض بشعبها، ونجد أن هناك الكثير من التحديات التي تواجه الشعوب الإفريقية، وهناك الكثير من الدول الإفريقية التي تفتقد للحياة الكريمة وحتى أسس المبدئية للحياة، ومن ثم نعتقد أن التعاون بهذا الشكل يمكن أن يكون نواة حقيقية للتعاون الإفريقي المشترك الذي يعني يتماشى مع تحديات العصر، لأن كل مرحلة لها تحديات مختلفة، وهذه المرحلة التي نعيشها الآن لها تحديات اقتصادية، نرى ما فعلته الجائحة في دول العالم الكبرى ما بالك بالدول النامية، نجد أن هناك يعني تحدي خطير وهو انقسام وتقسيم الجغرافيا لتحديات كثيرة بسبب تسارع النفوذ الدول الكبرى ونفوذ الدول الإقليمية الغير عربية، ومن ثم أعتقد أن هذا التعاون هو رمانة الميزان الآن لحفظ إفريقيا، وأيضا إيجاد صلة قوية ما بين الأمن الإفريقي والأمن العربي. هذه البوابة الكبيرة تحرسها مصر وتساعد على حفظها من أجل الحفاظ على القضايا ذات الاهتمام المشترك. نعم. الاهتمام ما بين إفريقيا وما بين المجموعة العربية، بالإضافة أيضا إلى أهمية تدشين مشروعات من هذا النوع تحمل هذا الشكل من التعاون، التعاون العربي الإفريقي. إفريقيا يعني قارة مليئة بالخيرات، حتى أنها أطلق عليها في وقت سابق القارة الواعدة لما لها من خيرات ومستقبل، تحتاج فقط الخبرة المصرية والأمانة المصرية والمؤسسات المصرية لتساعد الكثير وتكون ضمانة للمستثمرين الغير أفارقة في هذه القارة الواعدة.
نعم، توصف السنغال بأنها دولة الأقرب إلى العالم العربي وأيضا الإسلامي. برأيك كيف سيكون شكل التعاون في هذا المجال بما يخدم هذه القضايا ما بين مصر والسنغال، بما يخدم القضايا العربية وأيضا القضايا الإفريقية، وفي القلب بالطبع من القارة الإفريقية الدول العربية التي تراوح مكانها في الاستقرار مرة أخرى، ومنها ليبيا؟ أنا أؤمن بأن التعاون الاقتصادي وربط يعني مصير الشعوب ببعضها من خلال مشروعات اقتصادية مشتركة تنعكس إيجابا على حياة الشعوب هو البعد الأقوى، ويلقى أو بظلاله على الأبعاد السياسية والأمنية. وبالتالي أعتقد أن مصر دائما حين تذهب لعقد المحاور أو تشكيل التحالفات من أجل التنمية هي تدرك بأن القيمة الاقتصادية والربط الاقتصادي والمشروعات التنموية المشتركة لها أبعاد أخرى أكثر أهمية ربما كالبعد الأمني والبعد السياسي. تنسيق المواقف الآن نعم. بين أشكرك جزيلا على هذه الرؤية الأستاذة هند الضوي. مرة أخرى نعود لاستكمال هذه المتابعة من القصر الجمهوري. بسم الله الرحمن الرحيم. أخي فخامة الرئيس ماكي سال، رئيس جمهورية السنغال الشقيقة، السيدات والسادة، إنه لمن دواعي السرور البالغ أن أرحب بأخي فخامة الرئيس ماكي سال والوفد المرافق له في بلده الثاني مصر، والذي تربطني به علاقة أخوة وصداقة توطدت منذ زيارتي للسنغال في إبريل 2019. كما أود أن أغتنم هذه المناسبة لأعرب عن اعتزازي بما يجمع بلدينا وشعبينا من روابط تاريخية ممتدة. وفيما يتصل بمشاورتنا اليوم، فقد تناولت بحث سبل تعزيز العلاقات الثنائية خلال الفترة القادمة في شتى المجالات السياسية والاقتصادية، وأكدنا عزمنا على دفع تلك العلاقات من خلال زيادة معدلات التبادل التجاري وتشجيع الاستثمارات المتبادلة،
إضافة إلى التأكيد على أهمية تحقيق الاستفادة القصوى من تدشين مجلس رجال الأعمال المصري السنغالي. وأكدنا كذلك على ضرورة تكثيف التعاون في مجال نقل الخبرات المصرية وتوفير الدعم الفني وبناء قدرات الكوادر الوطنية في السنغال، وذلك من خلال مواصلة البرامج التدريبية التي تقدمها الوكالة المصرية للشراكة من أجل التنمية في مختلف القطاعات. السيدات والسادة، تتزامن زيارة أخي الرئيس ماكي سال مع قرب تسلم سيادته رئاسة الاتحاد الإفريقي، وأود أن أتقدم لفخامته بالتهنئة على قرب توليه لتلك المسؤولية والتأكيد على دعمنا الكامل لسيادته خلال فترة رئاسة الاتحاد وثقتنا في قيادته الحكيمة للعمل الإفريقي المشترك ونجاحه في قيادة القارة خلال تلك المرحلة التي تشهد العديد من التحديات، وعلى رأسها تعزيز جهود احتواء تفشي فيروس كورونا والقضاء على خطر التطرف والإرهاب، إضافة إلى تفعيل التكامل الاقتصادي والتجاري بين دول القارة. ولقد ناقشنا تأثير جائحة كورونا على القارة الإفريقية، حيث أكدنا على أهمية تضافر الجهود القارية من أجل ضمان نفاذ كافة الدول الأفريقية للقاحات والعمل على توطين صناعتها في القارة والحد من الآثار السلبية للجائحة، بما يمكن دولنا الإفريقية من عودة النشاط الاقتصادي والتنموي. كما تبادلنا وجهات النظر بشأن عدد من القضايا الإقليمية والدولية الراهنة، حيث أكدت على الاهتمام المصري بجهود صون السلم والأمن وتحقيق الاستقرار في القارة بما فيها منطقة شرق إفريقيا والقرن الإفريقي، فضلا عن منطقة الساحل الإفريقي والتي تشهد تطورات وتحديات متشابكة نظرا للتفاقم وتمدد الجماعات الإرهابية. وأكدت على استعدادنا لدعم الجهود الإفريقية لمكافحة الإرهاب والفكر المتطرف من خلال توفير برامج التأهيل وبناء القدرات عن طريق الأجهزة المصرية المتخصصة وكذلك مؤسساتها الدينية العريقة، وذلك لإعلاء قيم الإسلام الوسطي المعتدل الذي تنادي به مصر في سبيل القضاء على الإرهاب. كما تناولت مباحثاتنا التطورات الخاصة بملف سد النهضة، واستعرضت مع فخامة الرئيس السنغالي رؤية مصر المستندة إلى كون نهر النيل مصدرا للتعاون والتنمية وشريان حياة جامعا لشعوب دول حوض النيل، حيث أكدت على أهمية التوصل لاتفاق قانوني عادل ومتوازن وملزم ينظم عملية ملء وتشغيل سد النهضة وفقا لقواعد القانون الدولي ومخرجات مجلس الأمن في هذا الشأن، وذلك في إطار زمني مناسب ودون أي إجراءات منفردة. كما تبادلنا الرؤى حول استضافة رئاسة مصر للدورة 27 لمؤتمر أطراف اتفاقية الأمم المتحدة الإطارية لتغير المناخ كوب 27 في نوفمبر 2022، حيث أكدت اعتزام مصر أن تكون رئاستها للدورة معبرة عن تطلعات دول القارة الإفريقية وأولوياتها ذات الصلة بتغير المناخ، لا سيما أن إفريقيا تعد إحدى أكثر مناطق العالم تضرراً من التبعات السلبية للظاهرة. كما أعربت من جانبي عن تطلع مصر خلال الفترة القادمة للتشاور المستمر مع السنغال بصفتها رئيس الاتحاد الإفريقي من أجل بلورة موقف إفريقي موحد إزاء القضايا والموضوعات ذات الأولوية للقارة التي سيتم تناولها خلال المؤتمر. فخامة الرئيس ماكي سال، لقد أسعدني لقاؤكم اليوم وأنني أتطلع لمزيد من التعاون فيما بين بلدينا بشكل وثيق لما فيه المصلحة المشتركة لنا ولقارتنا الإفريقية، وأتمنى لجمهورية السنغال الشقيقة حكومة وشعبا كل الخير والاستقرار والرفاهية، وأجدد ترحيبي بكم والوفد المرافق لكم في بلدكم الثاني مصر. شكرا، وتفضل فخامة الرئيس. Merci beaucoup.
شكرا جزيلا أخي العزيز سيد الرئيس رئيس جمهورية مصر العربية السيد الرئيس عبد الفتاح السيسي السيدات والسادة إنني سعيد لإجراء هذه الزيارة الرسمية إلى جمهورية مصر العربية بدعوة كريمة من أخي وصديقي السيد الرئيس عبد الفتاح السيسي سيد الرئيس وأخي العزيز شكرا مرة أخرى لهذه الدعوة الكريمة ولحفاوة الاستقبال الذي تسمى بها على نحو مشاعر الأخوة الذي حظيت به وكذلك الوفد المرافق لي إن زيارتي تأتي في أعقاب زيارتكم أنتم سيد رئيس في أبريل 2019 في السنغال ومشاركتي في مؤتمر شباب العالم في شرم الشيخ في العام نفسه والعلاقات بين دولتينا ما زالت علاقة عريقة لأننا نتقاسم نفس الحضارة المتأسسة على الأمور الروابط المشتركة وتقارب وجهات النظر فيما بيننا فيما يتعلق بالمسائل الأساسية والتي تهم إفريقيا والعالم بأسره إنني جئت وأنا أثمن العلاقات التاريخية مع أخي وصديقي السيد الرئيس السيسي وهذا هو مغزى هذه الزيارة نحن اتفقنا حول موضوعات ذات اهتمام مشترك ثنائية ومتعددة الأطراف سويا نود أن نعزز وننوع التعاون السنغالي المصري سواء على الصعيد الرسمي أو على صعيد قطاعاتنا الخاصة القطاعات الخاصة فيما يتعلق بالاتفاقات التي وقعتها الأطراف الوفدين التابعين لنا في إطار هذه الزيارة والتي تنص على الإعفاء من تأشيرة لحاملي أجوزات السفر الدبلوماسية وأجوزات السفر المهمة وفي مجال الطاقة والكهرباء والرياضة والآثار والمتاحف فنحن نحن في مصر الثقافة والتعليم العالي أيضا نحن نعمل أيضا لتوقيع اتفاقات في مجال قادمة في مجال الطيران المدني لتيسير النقل الجوي بين دولتينا وزيارتي تأتي أيضا عشية قمة الاتحاد الإفريقي و القمة قمة إفريقيا وأوروبا وسيد الرئيس السيسي وأنا بشخصي نحن قد تشاورنا كأعضاء في المكتب وأيضا تحاورنا حول إفريقيا حتى تتحدث إفريقيا كلها بصوت واحد وتدافع عن مصالحها نحن تحاورنا حول النيباد وحول الموضوع الذي يمس استقرار الدول في إفريقيا بينها الدول الأمنية وأيضا الموضوعات الخاصة بجائحة كورونا وتصنيع اللقاحات وأود أن أهنئ السيد الرئيس المصري حيث أن مصر هي أول دولة إفريقية في الوقت الحالي من بين الأوائل لإنتاج في القارة اللقاح الخاص بمكافحة كورونا وفيما يتعلق بالأمن والاستقرار وأيضا في الدفاع عن مصالح الدولة القارة الإفريقية على مستوى الدولة أيضا تحدثنا عن سد النهضة وعن ضرورة التوصل إلى اتفاق بين الدول المتشاطئة لاستخدام أقصى وأفضل يرتكز على التشارك بين الدول وقد هنأت السيد الرئيس السيسي لزعامته التي تأتي في إطار الدول الأساسية الذي تلعبه مصر في إفريقيا وفي العالم بأسره إن مصر دولة حضارة قديمة لامعة إنها دولة محورية بالنسبة للقارة وصوتها إن مصر يستمع إليها بإنصات وباهتمام بالغ إن مصر دولة المستقبل
ولهذا فإنني أعتمد على الدعم الأخوي والذي يرتكز على الصداقة مع السيد الرئيس السيسي وأيضا خلال رئاستنا للاتحاد الإفريقي. إننا علينا أن ندافع سويا عن أجندة القارة الخاصة بنا في ظل مقاربة ترتكز على التشاور والتضامن. وإنني سعيد في هذا الصدد لأن كوب 27 ستعقد في مصر لتناول المسألة الحيوية ذات الصلة بالتغيرات المناخية وخلال الفترة الانتقالية الخاصة بالطاقة والمهمة وخاصة بالنسبة لإفريقيا، وهذا سيكون أحد التحديات الكبيرة أمام قارتنا. إننا سنكون بجانب مصر لإنجاح هذه القمة كوب 27، وأيضا إفريقيا كلها ستكون بجانبك سيد الرئيس مرة أخرى. شكرا لكم وتهانية بصفة خاصة للإنجازات الرائعة التي تقومون بها في مصر والمثال الذي تعطونه أمام إفريقيا وأمام العالم للصمود والقدرة الداخلية يجب أن تستغل من أجل تنمية القارة. شكرا سيد الرئيس. مشاهدينا الكرام، هذه هي التغطية الخاصة على شاشة التلفزيون المصري للزيارة الهامة التي يقوم بها ضيف مصر الكريم الرئيس السنغالي ماكي سال إلى بلده الثاني مصر، والكثير من مذكرات التفاهم والتعاون المشترك ما بين البلدين سواء في مجال الطاقة، في الثقافة، وأيضا في المجال الرياضي. الكثير والكثير من علاقات التعاون قائمة ما بين مصر والسنغال سواء فيما يخص علاقات تاريخية وطيدة ربطت ما بين الدولتين والشعبين الشقيقين، أو فيما يخص مجالات التعاون فيما يخص القارة الإفريقية، وكذلك ملفات وتحديات مشتركة ربما على رأسها ملف كورونا وهذا الفيروس الذي يجتاح العالم والتحديات التي فرضت على القارة السمراء وتوفير اللقاحات الخاصة بها وأيضا توطينها في داخل دول القارة الإفريقية. مؤتمر صحفي مشترك انعقد ما بين الرئيسين السيد الرئيس عبد الفتاح السيسي ورئيس السنغالية ماكي سال، وأكد فيها السيد الرئيس عبد الفتاح السيسي على العلاقات الأخوية وعلاقات الصداقة التي تربط بين الشعبين والبلدين الصديقين بالروابط التاريخية الممتدة. أكد أيضا السيد الرئيس على زيادة العزم في أهمية التبادل التجاري وتنشيطه وتشجيعه وتشجيع الاستثمارات ما بين مصر والسنغال وتدشين مجلس الأعمال المصري السنغالي بقوة، وكذلك نقل الخبرات المصرية إلى السنغال وتوفير الدعم الفني من خلال الوكالة المصرية للشراكة من أجل التنمية في مختلف القطاعات. السيد الرئيس عبد الفتاح السيسي هنأ الرئيس السنغالي والسنغال عن قرب تسلمه لرئاسة الاتحاد الإفريقي هذا العام، وأكد كذلك على الدعم الكامل لمصر لرئاسته للاتحاد الإفريقي، وكذلك تعزيز الجهود المشتركة للتبادل التجاري مع السنغال ومع دول القارة الإفريقية. فيما يخص جائحة كورونا، تحدث السيد الرئيس عن مباحثات مشتركة تمت مع رئيس السنغالية في توفير اللقاحات والتقليل من الآثار السلبية لفيروس كورونا على دول القارة الإفريقية، وكذلك التقليل من الآثار السلبية للتغيرات المناخية على الدول الخاصة بالقارة الإفريقية، وهذا ما ستقوم به مصر ويكون على رأس أولوياتها وأجندتها في استضافتها لكوب 27 أو اتفاقية الأطراف الإطارية للأمم المتحدة فيما يخص التغيرات المناخية.
صون السلم والأمن في القارة الإفريقية أيضا كان حاضرا وبوضوح على هذه المباحثات المشتركة ما بين الرئيسين، وسلم القارة الإفريقية بشكل عام والساحل الإفريقي بشكل خاص فيما يخص الجماعات المتطرفة ومجابهة الإرهاب في بقع مختلفة من القارة الإفريقية. ملف سهد النهضة أيضا كان حاضرا في هذه المباحثات الثنائية المشتركة ما بين السيد الرئيس عبد الفتاح السيسي والرئيس السنغالي ماكي سال، وتحدث السيد الرئيس أن مصر تسعى دائما إلى رؤية عادلة وشاملة وقانونية لحق مصر في مياه النيل والتعاون المشترك ما بين الدول الثلاث مصر إثيوبيا السودان فيما يخص هذا الملف تحديدا. استضافت مصر للدورة 27 للتغير المناخي واتفاقية الأطراف الإطارية بتعتبر أيضا من الأولويات كما ذكرنا فيما يخص هذه الملفات المشتركة ما بين مصر والسنغال، والتشاور المستمر حول القضايا ذات الأولوية للقارة الإفريقية. ماكي سال كذلك أكد في تصريحاته في هذا المؤتمر الصحفي للدعم الكامل لمصر والأجندة الإفريقية والتشاور والتضامن ما بين الدول الإفريقية المختلفة والتعاون مع مصر خاصة في ظل رئاسة السنغال المرتقبة للاتحاد الإفريقي. دكتور إكرام بدر الدين أستاذ العلوم السياسية بجامعة القاهرة ينضم إلي عبر الهاتف. دكتور إكرام، دكتور إكرام هل تسمعني؟ التغطية مستمرة معكم على شاشة التلفزيون المصري، وهذا الحدث الأبرز والأهم وهو العلاقات المشتركة بهذه الزيارة التي تتوج بمباحثات أجريت ما بين السيد الرئيس عبد الفتاح السيسي والرئيس السنغالي في هذه الزيارة ماكي سال إلى مصر. مذكرات تفاهم فيما يخص الطاقة والآثار وأيضا الثقافة، ومذكرة تعاون في مجال الرياضة تم التوقيع عليها من خلال عدد من الوزراء والمسؤولين في كل من البلدين مصر والسنغال، وكذلك اتفاق التعاون المشترك للإعفاء المتبادل للجوازات لحاملي جوازات السفر الدبلوماسي والمهمة. دكتور إكرام بدر الدين أستاذ العلوم السياسية بجامعة القاهرة ينضم إلي عبر الهاتف. دكتور إكرام، أهلا بحضرتك وبالسادة المشاهدين. دكتور إكرام، علاقات وثيقة ما بين مصر والسنغال وملفات كثر للتباحث ما بين البلدين، كيف تقرأ هذه الزيارة للرئيس السنغالي لمصر خاصة في ظل رئاسة مرتقبة لها للاتحاد الإفريقي؟ طبعا هي زيارة مهمة للرئيس السنغالي إلى مصر، واللقاء مع السيد الرئيس، وده الحقيقة بيعبر عن العلاقات الوثيقة والقوية التي تربط بين مصر والسنغال سواء على المستوى الرسمي أو على المستوى الشعبي. المشاورات بين الرئيسين تناولت عديد من القضايا الهامة، وخصوصا أنها بتأتي عقب زيارة قام بها السيد الرئيس للسنغال في 2019. المباحثات تناولت عديد من القضايا الهامة سواء منها ما يتعلق بالعلاقات الثنائية بين مصر وبين السنغال في المجال الاقتصادي، في المجال السياسي، في مجال التبادل التجاري، في مجال الاستثمارات. أيضا التوقيت له دلالة، يعني بتأتي هذه الزيارة قبل فترة يعني يمكن وجيزة من تولي السنغال رئاسة الاتحاد الإفريقي. تم تناول قضايا مهمة زي تعزيز جهود مكافحة كورونا وظاهرة الإرهاب في القارة الإفريقية وتضافر الجهود الإفريقية لمواجهة هذه الجائحة. تم التطرق أيضا إلى موضوع الاستقرار في أفريقيا وخصوصا في منطقة شرق أفريقيا وفي الساحل الإفريقي، وإضافة إلى التعاون
في مجال مكافحة الفكر المتطرف. ربما من القضايا الهامة أيضا تطرقت إليها المباحثات ملف سد النهضة، وطبعا التعبير عن وجهة النظر المصرية اللي تم يعني التعبير عنها من قبل، وهي أن نهر النيل يكون مجال للتعاون وأهمية الوصول إلى اتفاق قانوني ملزم. ربما أيضا قضية استضافة مصر لقمة التغيرات المناخية واللي هتكون يمكن في شهر نوفمبر القادم، وتم التأكيد على الروابط الوثيقة بين الدولتين وبين الشعبين. نعم، أيضا الفكر الإسلامي الوسطي وهذا التعاون المشترك ما بين مصر والسنغال، خاصة فيما يتعلق بمكافحة الفكر المتطرف ومكافحة الإرهاب. ده صحيح، وأهمية الفكر المعتدل، لأن هو ده الحقيقة نقدر نقول حائط الصد ضد الأفكار المتطرفة وضد الدعاوى الإرهابية، وكل دي قضايا بتتوافق فيها وجهات النظر بين مصر والسنغال. إضافة أيضا إلى التأكيد على أهمية التعاون بين الدولتين في بعض المجالات الهامة بخصوص الطاقة والكهرباء والطيران المدني والمتاحف، وأيضا أهمية تدريب كوادر سنغالية في مصر والاستفادة من الخبرات المصرية في هذا الشأن. نعم، مسألة نقل الخبرات والدعم الفني للكوادر البشرية ما بين مصر والسنغال، وأضف عليها أيضا عدد من الشركات المصرية العاملة في الأراضي السنغالية فيما يخص التنمية والبنية التحتية للشعب السنغالي. يعني كيف ترى هذه الملفات تحديدا والدور المصري في النهوض بالقارة الإفريقية وتفعيل مقاومتها الرئيسية والأساسية المتمثلة في العنصر البشري بداخلها؟ طبعا ده دور مهم لمصر، ومصر بتقدم حقيقة خبراتها للدول الإفريقية وخبراتها في مجالات مختلفة، سواء في مجال التنمية أو في مجال المشروعات أو في مجال تدريب العنصر البشري. ودي قضية مهمة قوي الحقيقة، إن مصر بتقدم خبراتها وتقوم بتدريب كوادر وعناصر بشرية للدول الإفريقية المختلفة وفي مختلف التخصصات. يعني احنا ممكن نشوف مثلا في المعاهد والجامعات المصرية، في يعني المؤسسات العسكرية والمعاهد العسكرية يتم أيضا تدريبهم، في الأكاديميات المتعلقة بالإدارة والتدريب، وبالتالي بتتحقق الفائدة المشتركة بين مصر ودول القارة الإفريقية سواء من الناحية المادية أو من حيث تدريب الكوادر البشرية. نعم، توطين صناعة الدواء أو توطين العقار الخاص بفيروس كورونا، وأيضا توفير اللقاحات فيما يخص مجابهة هذا الفيروس، يعني كيف ترى هذا الملف تحديدا؟ طبعا ده ملف مهم أيضا تطرقت إليه المشاورات، وهو يتعلق بمكافحة وباء كورونا وتضافر الجهود للمكافحة الحقيقة، وخصوصا أن مصر قطعت شوط كبير في هذا المجال، أن مصر أصبحت أيضا بتنتج الأدوية واللقاحات الخاصة بمكافحة كورونا، والتي يمكن أيضا أن تكون محل تقدير من الدول الإفريقية، وأشاد أيضا رئيس السنغالي بهذا الأمر في مصر. أن مصر أيضا بتقدم نموذج للقارة الإفريقية الحقيقة يمكن الاحتذاء به، سواء بالنسبة لمقاومة الإرهاب، بالنسبة لمقاومة جائحة كورونا، بالنسبة للتعاون في المشروعات المختلفة، بالنسبة لتنمية العنصر البشري، وكلها قضايا يمكن أن تتضافر فيها جهود مصر وجهود الدول الإفريقية، وبما يعود بالمصلحة والفائدة على شعوب القارة. نعم، تحدث الرئيس السنغالي ماكي سال عن تيسير وتسيير عدد من رحلات الطيران إلى مصر، وهذا يقودنا إلى المجال السياحي والتعاون في
هذا الشق تحديدا، سواء فيما يخص التنشيط السياحي ما بين البلدين أو حتى فيما يخص الآثار وتبادل الخبرات في هذا المجال، خاصة أن مصر يعني بتكون حريصة على إمداد السنغال بعدد من القطع الأثرية، ليست الأصلية لكن المقلدة بشكل كبير يضاهي الحقيقية ومن ثم تعرض في المتاحف السنغالية. طبعا ده عامل مهم، وفي إطار تدعيم الترابط بين الدولتين بين مصر والسنغال، وده أيضا احنا نقدر ننظر إليه باعتباره من عناصر القوة الناعمة المصرية. احنا ما نتكلم عن المتاحف، ما نتكلم عن الآثار، وأيضا نتكلم عن الترابط بين الدولتين على مختلف الجوانب، فكل ده أيضا بيؤدي إلى توثيق العلاقات. بيندرج في هذا الإطار أيضا الطيران المدني وتشجيع الرحلات وتسهيل الإجراءات الخاصة بالحصول على التأشيرات بين الدولتين، إضافة إلى التعاون في مجال الطاقة والكهرباء وغيره. كل ده بيؤكد ويركز على أهمية التعاون المصري السنغالي وفي جوانب مختلفة ومتعددة. نعم، أشكرك جزيل الشكر دكتور إكرام بدر الدين، أستاذ العلوم السياسية بجامعة القاهرة. إذن مشاهدينا الكرام، كانت هذه التغطية الخاصة على شاشة التلفزيون المصرية للرئيس السنغالي وزيارته الحالية إلى مصر ماكي سال، وعقده لسلسلة مباحثات ثنائية مع السيد الرئيس عبد الفتاح السيسي، وأيضا عدد من اتفاقات ومذكرات التفاهم المشترك، والمؤتمر الصحفي الذي تحدث فيه الرئيسان عن عدد من المجالات التي تم التباحث بشأنها. بسم الله الرحمن الرحيم. أخي فخامة الرئيس ماكي سال، رئيس جمهورية السنغال الشقيقة، السيدات والسادة، إنه لمن دواعي السرور البالغ أن أرحب بأخي فخامة الرئيس ماكي سال والوفد المرافق له في بلده الثاني مصر، والذي تربطني به علاقة أخوة وصداقة توطدت منذ زيارتي للسنغال في إبريل 2019. كما أود أن أغتنم هذه المناسبة لأعرب عن اعتزازي بما يجمع بلدينا وشعبينا من روابط تاريخية ممتدة. وفيما يتصل بمشاورتنا اليوم، فقد تناولت بحث سبل تعزيز العلاقات الثنائية خلال الفترة القادمة في شتى المجالات السياسية والاقتصادية، وأكدنا عزمنا على دفع تلك العلاقات من خلال زيادة معدلات التبادل التجاري وتشجيع الاستثمارات المتبادلة، إضافة إلى التأكيد على أهمية تحقيق الاستفادة القصوى من تدشين مجلس رجال الأعمال المصري السنغالي. وأكدنا كذلك على ضرورة تكثيف التعاون في مجال نقل الخبرات المصرية وتوفير الدعم الفني وبناء قدرات الكوادر الوطنية في السنغال، وذلك من خلال مواصلة البرامج التدريبية التي تقدمها الوكالة المصرية للشراكة من أجل التنمية في مختلف القطاعات. السيدات والسادة، تتزامن زيارة أخي الرئيس ماكي سال مع قرب تسلم سيادته رئاسة الاتحاد الإفريقي، وأود أن أتقدم لفخامته بالتهنئة على قرب توليه لتلك المسؤولية والتأكيد على دعمنا الكامل لسيادته خلال فترة رئاسة الاتحاد، وثقتنا في قيادته الحكيمة للعمل الإفريقي المشترك ونجاحه في قيادة القارة خلال تلك المرحلة التي تشهد العديد من التحديات، وعلى رأسها تعزيز جهود احتواء تفشي فيروس كورونا والقضاء على خطر التطرف والإرهاب، إضافة إلى تفعيل التكامل الاقتصادي والتجاري بين دول القارة. ولقد ناقشنا تأثير جائحة كورونا على القارة الإفريقية، حيث أكدنا على أهمية تضافر الجهود القارية من أجل ضمان نفاذ كافة الدول الأفريقية للقاحات والعمل على توطين صناعتها في القارة والحد من الآثار السلبية للجائحة، بما يمكن دولنا الإفريقية من عودة النشاط الاقتصادي والتنموي. كما تبادلنا وجهات النظر
بشأن عدد من القضايا الإقليمية والدولية الراهنة، حيث أكدت على الاهتمام المصري بجهود صون السلم والأمن وتحقيق الاستقرار في القارة بما فيها منطقة شرق إفريقيا والقرن الإفريقي، فضلا عن منطقة الساحل الإفريقي والتي تشهد تطورات وتحديات متشابكة نظرا للتفاقم وتمدد الجماعات الإرهابية. وأكدت على استعدادنا لدعم الجهود الإفريقية لمكافحة الإرهاب والفكر المتطرف من خلال توفير برامج التأهيل وبناء القدرات عن طريق الأجهزة المصرية المتخصصة وكذلك مؤسساتها الدينية العريقة، وذلك لإعلاء قيم الإسلام الوسطي المعتدل الذي تنادي به مصر في سبيل القضاء على الإرهاب. كما تناولت مباحثاتنا التطورات الخاصة بملف سد النهضة، واستعرضت مع فخامة الرئيس السنغالي رؤية مصر المستندة إلى كون نهر النيل مصدرا للتعاون والتنمية وشريان حياة جامعا لشعوب دول حوض النيل، حيث أكدت على أهمية التوصل لاتفاق قانوني عادل ومتوازن وملزم ينظم عملية ملء وتشغيل سد النهضة وفقا لقواعد القانون الدولي ومخرجات مجلس الأمن في هذا الشأن، وذلك في إطار زمني مناسب ودون أي إجراءات منفردة. كما تبادلنا الرؤى حول استضافة رئاسة مصر للدورة 27 لمؤتمر أطراف اتفاقية الأمم المتحدة الإطارية لتغير المناخ كوب 27 في نوفمبر 2022، حيث أكدت اعتزام مصر أن تكون رئاستها للدورة معبرة عن تطلعات دول القارة الإفريقية وأولوياتها ذات الصلة بتغير المناخ، لا سيما أن إفريقيا تعد إحدى أكثر مناطق العالم تضرراً من التبعات السلبية للظاهرة. كما أعربت من جانبي عن تطلع مصر خلال الفترة القادمة للتشاور المستمر مع السنغال بصفتها رئيس الاتحاد الإفريقي من أجل بلورة موقف إفريقي موحد إزاء القضايا والموضوعات ذات الأولوية للقارة التي سيتم تناولها خلال المؤتمر. فخامة الرئيس ماكي سال، لقد أسعدني لقاؤكم اليوم وأنني أتطلع لمزيد من التعاون فيما بين بلدينا بشكل وثيق لما فيه المصلحة المشتركة لنا ولقارتنا الإفريقية، وأتمنى لجمهورية السنغال الشقيقة حكومة وشعبا كل الخير والاستقرار والرفاهية، وأجد ترحيبي بكم والوفد المرافق لكم في بلدكم الثاني مصر. شكرا، وتفضل فخامة الرئيس. ميرسي بوكو. شكرا جزيلا اخي العزيز سيد الرئيس، رئيس جمهورية مصر العربية عبد الفتاح السيسي، السيد الرئيس عبد الفتاح السيسي، مدامز ومسيو، السيدات والسادة، جو سوي زورو دافيكتوي سعيد سيت فيزيت اوفيسيال هذه الزيارة الرسمية إلى جمهورية مصر العربية ليمابل انفيتاسيون بدعوة كريمة من أخي وصديقي السيد الرئيس عبد الفتاح السيسي. مسيو البريزيدون، سيد الرئيس وأخي العزيز، ميرسي أنكور إين فوا، مرة أخرى بور سيت انفيتاسيون لهذه الدعوة الكريمة ولحفاوة الاستقبال الذي تسعد على نحو المشاعر الأخوة الذي حضرت به وكذلك الوفد المرافق لي. إن زيارتي تأتي في أعقاب زيارة أنتم سيد الرئيس في أبريل 2019 في السنغال ومشاركتي في مؤتمر شباب العالم في شرم الشيخ في العام نفسه. والعلاقات بين دولتين ما زالت علاقات عريقة لأننا نتقاسم نفس الحضارة المتأسسة على الأمور الروابط المشتركة وتفرديات النظر فيما بيننا فيما يتعلق بالمسائل الأساسية والتي تهم إفريقيا والعالم بأسره. إنني جئت
les relations أثمن العلاقات التاريخية مع أخي وصديقي السيد الرئيس السيسي، وهذا هو مغزى هذه الزيارة. نحن اتفقنا حول موضوعات ذات اهتمام مشترك ثنائية ومتعددة الأطراف سويا. نود أن نعزز وننوع التعاون السنغالي المصري سواء على الصعيد الرسمي أو على صعيد قطاعاتنا الخاصة، فيما يتعلق بالاتفاقات التي وقعتها الأطراف الوفدين التابعين لنا في إطار هذه الزيارة، والتي تنص على الإعفاء من تأشيرة لحاملي أجوزات السفر الدبلوماسية وأجوزات السفر المهمة، وفي مجال الطاقة والكهرباء والرياضة والآثار والمتاحف. فنحن في مصر الثقافة والتعليم العالي أيضا. نحن نعمل أيضا لتوقيع اتفاقات في مجال قادمة في مجال الطيران المدني لتيسير النقل الجوي بين دولتينا، وزيارتي تأتي أيضا عشية قمة الاتحاد الإفريقي قمة إفريقيا وأوروبا، والسيد الرئيس السيسي وأنا بشخصي نحن قد تشاورنا كأعضاء في المكتب، وأيضا تحاورنا حول إفريقيا حتى تتحدث إفريقيا كلها بصوت واحد وتدافع عن مصالحها. نحن تحاورنا حول النيباد وحول الموضوع الذي يمس استقرار الدول في إفريقيا، بينها الدول الأمنية وأيضا الموضوعات الخاصة بجائحة كورونا وتصنيع اللقاحات. وأود أن أهنئ السيد الرئيس المصري، حيث أن مصر هي أول دولة إفريقية في الوقت الحالي من بين الأوائل الإنتاج في القارة اللقاح الخاص بمكافحة كورونا، وفيما يتعلق بالأمن والاستقرار، وأيضا في الدفاع عن مصالح القارة الإفريقية على مستوى الدولة. أيضا تحدثنا عن سد النهضة وعن ضرورة التوصل إلى اتفاق بين الدول المتشاطئة لاستخدام من أقصى وأفضل التشارك بين الدول. وقد هنأ السيد الرئيس السيسي لزعامته التي تأتي في إطار الدولة الأساسية الذي تلعبه مصر في إفريقيا وفي العالم بأسره. إن مصر دولة حضارة قديمة لامعة، إنها دولة محورية بالنسبة للقارة وصوتها. إن مصر يستمع إليها بإنصات وباهتمام بالغ. إن مصر دولة المستقبل، ولهذا فإنني أعتمد على الدعم الأخوي الذي يرتكز على الصداقة مع السيد الرئيس السيسي، وأيضا خلال رئاسة الاتحاد الأفريقي. إننا علينا أن ندافع سويا عن أجندة القارة الخاصة بنا في ظل مقاربة ترتكز على التشاور والتضامن. Je me réjouis à ce sujet que la COP27 se tienne en Égypte pour délibérer sur la question vitale du changement climatique dans la transition énergétique juste et équitable, surtout pour l'Afrique, sera un des enjeux majeurs pour notre continent. Nous serons aux côtés de l'Égypte pour la réussite de cette COP27. Toute l'Afrique sera à mon côté, monsieur le Président. Encore une fois, merci et surtout félicitations pour les belles réalisations que vous faites en Égypte, pour l'exemple que vous في مصر وفي مصر والمثال الذي تكونه أمام إفريقيا وأمام العالم للصمود والقدرة الداخلية يجب أن تستغل من أجل تنمية القارة. شكرا سيد الرئيس.